Exemple d'exercice de suite arithmétique. Suite arithmétique, premier terme U0, dis-moi les suites, on les définit par leur premier terme awalan. Donc, on attaque le premier terme, qui est moins 3, ou dis-moi la raison, je définis suite, je vais définir la raison. Atani deuxième terme, est égal à moins 1. Puisque il est arithmétique, on sait qu'il y a une raison R. Donc, je t'ai dit le U0 le U1 sur il a ajouté R. Mais le R est U1 moins U0 tout le temps. Moins 1 moins le 3. Moins 1 plus 3. La raison de la suite est qu'il y a un U. Il y a un U. Je t'ai dit 3 moins 1, 2. Juste. Il n'a pas posé la question. Ok. حتى اللي يبدأ معناها ستريسي ولا ما لقاش الحل ديما تحتك القاعدة هذه UM إيكال UP بلس M موان P فوا R لا غيزون انت هنا عندك U0 وعندك U بون U1 نحطوها الأولى خير عندك U1 وعندك U0 بلس 1 موان 0 فوا R دونك تو سامبلومون U0 بلس R باس بارتو هي القاعدة هذه باهية برشا خلينا نشوفوا عاد السؤال نتاعو شنو احنا دخلنا عليها طول السؤال سوم اس ان ايغال او 0 جوسكا او ان موانز 1 نذكر انه او ان موانز 1 ولا او اي حاجه معناها انديس من لوتر لي انديس هذوما باش نجم نعرف شنو هي الريزلتان جوست نقل الاكسبرسيون اللي فيها ان نبدلها بالانديس اللي هوني هنا ان موانز 1 نبدلها فيها بالان موانز 1 هكاك اي انديس كما قلت في الكور اي انديس محطوط هوني مثلا هو بيدو يظهر هوني خاطر فما غونتين هنا غونتين هنا مثلا ساك هنا ساك هنا كا هوني كا هوني ان بلس 1 ان بلس 1 بعد تنشر بعد التمرين قال اخر تيرم هو او ان موانز 1 دونك هوني او ان موانز ان ار الار قلنا مطلعناها عاد طلعناها دو مش مكتوبه بالكدية دو فوا دو والاو زيرو عاطيها لك موان تخوا سي بون هيك هي الاو ان موانز ان توا دونك هنا نشرتو رجلت كل شيء موانز هانك بلس دو زين هاي نخدمو السوم اس ان égale la somme des termes commençant par U0 jusqu'à UN-1. Tout simplement, d'après le cadre, ta suite arithmétique. Je trouve le cadre nombre de termes, fois U0 plus, bon, aoul terme, plus R terme, N-1 sur 2, elle coule sur 2 normalement, kif kif. Il y a pas le nombre de termes que je n'ai pas. Le dernier indice moins le premier indice plus 1. Donc, n moins 1 moins 0 plus 1. Quand est-ce que tu as dit, Al-Hasbata? Hedi, tu as dit n. U0 plus un moins 1. Retourne. Quand est-ce que U0? Moins 3. Un moins 1. Ah oui, un moins 1. N'est-ce que tu as dit? J'ai dit moins 3 plus moins 5 sur 2. Moins 3 moins 5 et 8, du moins 8. Alors, n fois 2n moins 8 sur 2, t'as là n fois n moins 4 sur 2, t'as là 2, t'as là n carré sur 2 moins 4n sur 2. Ma'anéha. 2 t'naha. T'naha 2, y'a pas de 2. T'as là 2, donc ça fait n carré moins 4n. C'est bon. Donc on a reçu la même. Voilà, on a eu ce qu'il a demandé. On déduire S6. Donc, une fois qu'on a eu Sn, on a Sn et via tactique n carré moins 4n. Donc, on peut changer le n belin hebo. Donc, S6 égale 6 carré plus 4 fois 6. Voilà. C'est bon. Fait n une suite définie par. Sur n par n égale à 2n moins 3 plus 2 à la puissance n. V0, V1, V2.
V0 égale 2 fois 0 moins 3 plus 2 puissance 0. Ça va donner moins 3 plus 1. Ça va donner moins 2. V1 égale 2 fois 1 moins 3 plus 2 à la puissance 1. Ça va donner 2 moins 3 la plus 2. Ça va donner 1. V2 égale 2 fois 2 moins 3 plus 2 au carré égale 4 moins 3 plus 4, ça va donner 5. On déduit que la suite n n'est ni arithmétique ni géométrique. Très simple. J'arrive il est mais arithmétique. Donc, V2 moins V1, J, Tlefa. Tandis que V1 moins V0, J1 est la moins 2. Et alors, comme ça, là, t'as V1 moins V0, peut-être la téléphone. Ou elle est différente. Donc, la différence, c'est bien, comme ma tâche ne sera pas arithmétique. Voilà, n'est pas arithmétique. J'arrive géométrique, t'as V2 sur V1, diminuer deux termes successifs, comme ça, à la 1, comme ça. T'as un homme V1 sur V0. Attends, tu es dans la LF Nin. Mortelfine, elle n'est pas géométrique. Les deux suites sont ni arithmétiques ni géométriques. Voilà. Suivant. S prime n égale V0 plus V1 plus jusqu'à arriver à Vn moins 1. Ok. Je c'est impossible, bien sûr. Donc, n moins 3 plus 2 à la puissance n est égal. Et V Vn. Là. 2 fois 0 moins 3. V0, hein? Je n'ai pas de V0. Je couleur. V1. C'est là. C'est là. 2 fois 1 moins 3 plus 2 à la puissance 1. T'as V2. Je n'ai pas V1. Je n'ai باش نلقى روحو وصل ال 2 فوا ان موان 3 بلوس ب ان موان زا اي 2 فوا ان موان زا موان 3 بلوس 2 على بيسانس ان موان زا عشان نلاحظ الاحمر لاحظ انه يساوي الاحمر وحده مع الزرق نجم نلمد الاحمر في شيره برك والزرق في شيره برك. الاحمر هما دي سويت اريتميتيك. شوف الفورمه نتاعهم كلهم 2n بلس r. ال r هي هنا موت 3 نوض مره اخرى 2n بلس r مره اخرى. دونك حصلت على السوم نتاع n موانز 1 تيرم دو سويت اريتميتيك. هذوما الاحمر حطهم على جنب. الحمر هذوما شنوما هما يتمثلوا في تو سامبلومون دي او ان. يعني كيما بدينا من هذه او زيرو هذه وهذه هذه او ان هذه نجمع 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 نلقى روحي وصلت للاو ان موان زان بالضبط. اش معناها؟ معناها السوم هذي عنا منها احنا اوكي حاسبينها. معناها هاك الحمر مجموعهم الكل يتحوصل في اس ان. يبقى زرق تاو زرق شنو هذوم؟ هذوما بتاع سويت جيومتريك. تاع سويت جيومتريك شنو ما نلاحظ انه دو على بويسونس باش نكتبهم وحدهم. نحيت الحمر خليت كان زرق. زرق شنو مترا هذوما؟ تو سامبلومون بروميي سام دو تيرم دون سويت جيومتريك. دونك هذه مثلا باش تكون U0, et vite peut-être la U1, vite peut-être la U2, l'île nous seul U n moins 1.
باش تطلع صام تاع سويت جيومتريك، صام تاع خاطر ظاهرين ماخذين القوة، دونك سي سويت جيومتريك بويسونس ريتا. دونك U0 1 moins شنو هي الغيزون نتاعها السويت هذي؟ 2 مش يضرب في 2 خاطر دونك 1 moins 2 على بويسونس نابورت دو تيرم. اتا نحطو هنا ونحسبو بعد سور 1 moins 2 وشكون U0؟ الانتي بدينا منه شكون هذا اللي بدينا منه؟ 2 على بويسونس 0 قداش؟ واحد؟ بدنا بواحد. دونك يبدا لها بواحد ماعرفش نحط حتى شيء. وهذه نمبر دو تيرم قداش قلنا؟ ان موان زان نمبر دو تيرم قلنا هو لانديس الاخر الا لانديس الاول بلس ان، معناها ان موان زان الا صفر بلس ان. شو يعطي؟ باش يعطي ان. قداش باش تطلع من الحسبه هذه؟ لو تعنا 1 موان 2 قداش 1 موان 2؟ 1 موان 2 هو موان زان. بيه كي تقسم حاجة على موان زان شنو يصير؟ فوق تضرب في الإلا، معناها نحي الكل نحط إلا هوني. شنو تولينا؟ تولينا 2 على بويسونس ان إلا واحد. دونك زرق الكل هما 2 على بويسونس ان إلا واحد. جاوبنا على السؤال هذايا صافا، ونديدوير لا فالور دو اس بريم 6 تو سي بون. عاد شكون اسمها اس بريم؟ هذه هي اسمها اس بريم. مالا اس بريم 6 شناهي؟ بدل ان ب 6، دونك هذي ردها 6 هذي ردها 6، معناها تطلع اس 6 بلوس 2 على بويسون 6 موان زان. سي بون، اس 6 حاسبينها سي تو كمان اكسرسيس.